ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. يلي خوش براي، السلام عليكم ورحمة الله وبركاته. خدا عز وجل قرآن خوني بيروز البيجي: والفجر وليال عشر. أم ابن رنكا شو مقصود فا ليالي العشر؟ ومن فا هيك حجاجة دنا سيدا. والفجر وليال عشر، شو مقصود جيب ليالي العشر؟ بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. سيدات برده معلومة وهي خدا سبحانه وتعالى قسم بيكري واو واو القسم، والفجر وليال عشر، يعني أقسم بالفجر وأقسم بالليالي العشر. سوند يعني. سوند. خدا سبحانه وتعالى خالق كائناتها تفداية، خالق مخلوقاتها تفداية. خدا سبحانه وتعالى بچ سوند بخوه سربسته، اما بتشكي سوند ناخو الا او تشتايا جو اهميات وهي تشتي مهمه. مظنه. مظنه. جانب فيكيا سوند خو والتين والزيتون، جانب زمن كي وجروجي والعصر وقت عصري. سيدات تدوتش يعني بلا بلي. تقاطع بلي. شيد بالمخلوق سوند فات شاب. نعم، جزاك الله خيرا. يعني متقوش خوزي دوام بكم جو خدا سبحانه وتعالى ما دام او خالق كائناتها تفداي بتش صندوق خسر بسته، اما انسان نكاره. من كان حالفا فليحلف بالله او ليصمت، وقف پیغمبر صلى الله عليه وسلم گوتیه. خدا سبحانه وتعالى بوات گو صندوق جبو اهميه وی تشتی جمار بده نشان دان، جبو قام فهم بکن به او تشت مهمه امی چما پیسون بخون. وق ما جو التين والزيتون والفجر والعصر والضحى. والضحى، ها ما هي وقت ضحى، وقت عصري، وقت فجري. خدا سبحانه وتعالى بو الفجر، اقسم بالفجر بوقت فجري وليال عشر بواده شفا. ده هيك حجاجه. بواده شفا. امش كزانن حضرت ابن عباس، عبد الله بن عباس، عبد الله بن زبير، مجاهد، وقال كاش سلف وقال كاش خلف قوتي التفسير فاليال عشر ده قوتي اب ده حجاج يعني 10 من ذي الحجة ده كي بيشي جمعها ذي الحجة. خدا سبحانه وتعالى بواد ده كاس صنت خارية كما يعني دهكني أو روجني قل كي ما ظنن جم خدا سبحانه وتعالى. سيدا دهك حجاجة بيجيكي مظن. بله. وخير بيجيكي بر. بله. أم كان ظن بيتش أعمال واد باش من أعمال أشغل بك بله. خيرات بك. بله. دفا دهرج حجاجة. حجاج هذا دفا دهرج حجاج هذا دبي وقت حديثة بيخمر صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح فيه أحب إلى الله من هذه الأيام. بيخمر صلى الله عليه وسلم دبي جم دفا دهرج هذا عمل صالح، عمل صالح قال كل جنب خدا سبحانه وتعالى بقدره بقيمته، خدا سبحانه وتعالى زحف قدره وقيمة داية عمل صالح دفا دهرج هذا. أم هن كي بسكن عمل صالح، عمل صالح، عمل صالح، چه عمل صالح بتكار دفا دهرجات بكر دس بيكاوي جزيارة أقرباء صلة الرحم، حطاني صدقة، حطا روجية، حطاني الميجي بشتي سنتي بشتي الميجا بريال ميجا دعاء ذكر. يعني بلكي أذكارم بيجم بي آياتني جارنا آياتك هاتي بهن كاش مفسرين قوتي أفدر حقي ذكرى دفا دهرجاتية يذكر اسم الله في أيام معلومات دبي أو أيام معلومات أو دفا دهكي حجاجي بلكي ذكرى خدا سبحانه وتعالى جوا عمل صالح نبلكي أكيد أو ذكرى خدا سبحانه وتعالى جوا عمل صالح روجي جوا عمل صالح حج حج عمرة. ها عمرة دفا دهرجاته سيدا چما قلكي خدا سبحانه وتعالى أهمية دا يدي طاعات تفت كفن فرده عمل صالح حج وقفة عرفي روجي أنا تبيد روجية دي روجية دي روجي تانية أما أبايا هم روجية هم حجة هم عرفية هم عمل صالحة هم صدقية صلة رحمة هم ذكر تشبه شيء فاروجات خير. بيجم بعربي يجتمع فيها ما لا يجتمع في غيرها. في غير يعني تشتي قد فرد اجتماع دبي خير قد فاده روجات اجتماع دبي غير اجتماع نبوي. اجتماع نبوي. استخوازم بيجم سيدة هم كجملتي ما فهم كريجو جملات جيرد بيجم تخوازم فهم كريجو إنه أفده روج يعني فقط روجي تانية فقط روجي نعم. Rojî yek ji wa emelê salih e. Em nikarin bê rojî ne emelê salih e. Rojî yek ji wa emelê salih gotina el emelu salih seyda malûm e mutlaq hatiye. Çi emelê ge xêr bi tê de ye. Bawer bike ser di hedîsa sekinî me. Her du behsa rojiya rojiyê hesr behsa rojiya va va roja dikin, va roja dikin. Her du jî yek jê mesela Muhammed Salih el-Muneccid ew alimê Siûdî her du hedîsa jî red dike. Yanî her du hedîs jî dibê di zincîra wa di senedê wana de di do hene her du jî mechûl in û hedîsê wana merdûd in. Ama dibê ez rojî digirim bi nêta emelê salih ew li cî ye, ew xêrat li cî ye. Ama ez ê rojî tenê bigirim, ez tişkî di nakim, ez ti emelê salih nakim rojî tenê bigirim, yanî ew rojiya te xêr e, Roja te meqbûl e, lê emelê salih wekî dijî mero bike. Wekî me got ziyaret li aqrîba, mero here cem sêwîna, cem jinbiya, alîkariyê bi xelkê re bike, zikra Xweda bike, taetê xwe bike, sinetê berî li mêjê, sinetê piştî li mêjê, sinetê duhayê. Mero çi emelê salih bike, nimêja cemaetî li camiyê mero bike, çi emelê salih di va deh rojat bike, baş in. Seyda, belê. Tekbîr, tekbîrat va va roja de. Belê. Tekbîrat mutlaq hin û muqeyyed hin û dikarin wê jî bi xêra xwe Belê. beyan bikin. Cezakallah xeyran saeta te xweş got ev anî bîra me. Yek ji va emelê salih tekbîr in. Di rîwayetkê de te behsa tekbîrê mutlaq çi wextî bû wê bike û tekbîrê hene muqeyyed piştî li mêja de. Ew ji êvara eydê de heta roja sisiya roja çara ji eydê ew xelas dibe. Ema beriya wê nava şeş rojê berî wana, di va dehka de berî wana, dibê di eser de hatiye Ebu Hureyra û Abdullah ibn Umar di nava sûkê de digeriyan tekbîr didan. Hetanî ku ehlê sûkê teva tekbîr bi tekbîrê war dan heta ku wekî tu bibêje wek zilzarkê li sûkê diket ji tekbîra diriciya a sûk diriciya ji tekbîra war. Îca musteheb e tekbîra jî bidin û yek jê ji tekbîrê eydê jî ji xwe û di roja eydê de ye. Belê. Seyda Xwedê ji te razî be em şukra te dikin daye vê bernameyê. Xwedê ji we jî razî be rehmet lê bavê we. Em hêvî Xwedê Teala qewetê bide me we bide misilmanan gişa înşallah bi emelê salih var ya Rabbi înşallah Teala. Xwedê ji we razî be. Em şukra we jî dikin gelê xwişk û birayê hêja. Esselamu aleykum we rahmetullahi we berekatuh.